گویا سے کس جائے جمعہ پڑھنا نہیں جمعہ مکلو پڑھے پتہ سمکیو سہتی آکھ تم کو زبردست اسرار دبو نتاس پانچ اندہان منٹن کرتے نمن مستوراتن مس کات نت سے مشی ونکی جلدی مشی اوڑ گسن مچ گسن اس کی جائے بیان کرنی تم کو زیادہ اسرار میں تو تم سے کیا چھ زیادہ اسرار کرن یمو کندو کرو کات دبن ہے میاز ماجہ ہند گام کم سند ماجہ سے فکر مے تو ماجہ کیا فکر چھے دپن ماجہ چھ اس نش تمس قبر یاد نش تمس معاشر تمس صرف اکی فکر سنی کر کرو سنی کر چونکہ یہ ہرد یہ یمی ہرد دلیل دپن صبح سے وتن تو بس چھ وظیف لاگن پڑھن کیا ہو سن ادا سن روز کرنے لالنے تہ کر سن ٹاٹنے تہ کر گو چلے کلان اس تمس برونٹھ پتہ کہ چلے کلان یی تم سات سن ضرورت کسی سن بک تھی آسن پانے وون تمس قبر تمس غم تو فکر کہین دوستو یم سات سن اولاد وچن سن زندگی کہ ٹٹس تو لالس صرف فکر کھاد کر تراؤ گڑائی کر کرو کٹائی کر کرو اور چونٹ کر والو چونٹین ہن فکر ڈونین ہن فکر بادمن ہن فکر گپن ہن فکر گاس ہن فکر تو سانین اولادن تش ذہن بنن یہ کہ بس مقصد زندگی سے یت یوت کہ گاؤ گھس گتل دود دن باغس گھس مال نیرن اور روپے گھس ان کریں یہ کرن یل سہ وچن پنین بڑین ہن زندگی تمس دلس مز تمک اثرات پیون چونکہ سچن وچن کن جائیں تذکر کہ مول کرن پولیس رات تذکر موج کرن مدانی مشہور تذکر دن پران زمانس مل مج تم سہارس وتن پتہ ودان آسان کیا ربس بروٹ کن ہم شر پہ پرسن ماجہ موجی ٹھیک ودان کیا ٹاٹ ٹھیک ودان تم گوبر کی ناؤ لکٹ تم دپان کتان دلیل وی بڑ بڑ منگان پروردگارا دوس کے کنار نش نجات پروردگارا قبر ہند عذاب نش نجات پروردگارا مشرچ رسوئی نش نجات ہم دپان مسا دوس کو نار کت سہ مدان مشر کیا گو یمن بچن اس پیون ہند اثرات اخ بچہ اس نابالغ اس ودان اصل اس ودان امہ موجوب تہد مول موج تو گر کیا ودان تمس سمکھو اک دہ نفرات دس تو گوبر ٹھیک ودان دس مے جہنم ڈر کمیک دس ہت دل ذکر ٹھیک ون یت شٹانگ سمت یعنی ون چھ نابالغ اٹھ وہری نو وہری تو ٹھیک یوت ٹھیک کیا کری پروردگار ٹھیک نابالغ ون لکٹ ون ٹھیک یوت ڈر دس مے ڈر امہ موجوب کہ یل پروردگار تھی بڑین بڑین گنہ گار زال کت مز دوزخس من نافرمان زال مے ڈر مے گھس زال دن ٹے کت کٹ زالی دس بہ وچن مین موج یل دانس سندرا دان یل زالن سن بجہ بجہ زن ہڑ کیا انان تم سیود ہیوان کی پتہ چن سہ لکٹ لشتی کیا انان تمہ لشتین تھوان سہ زالن گڈ لشتی تم لشتین سہراون کت دانس تو تم سی پہ بجہ زن ہڑ دزن تو بہت سوچان کہ اگر بڑین گنہ گار سہ زال تی خبر مے لکٹس گھس نا سہ لشتی تدل گھسم زال تتھ لکٹین بچن تسان دوس کو ڈر حالانکہ تم نابالغ آنے وجوہات کیا گھر اثر ماحول اثر اثر اس پیون تمہ پہ